پتہ اوندے کردار دا ہر حرف کریندے۔ واہ واہ۔ پتہ اوندے کردار دا ہر حرف کریندے۔ بندے دا تعارف تاں اوندا ظرف کریندے۔ بہت اچھے، واہ واہ۔ مہربانی سئیں۔ پتہ اوندے کردار دا ہر حرف کریندے۔ واہ۔ بندے دا تعارف تاں اوندا ظرف کریندے۔ سیاݨا ہے اسد جیڑھا محبت نی کریندا۔ پاڳل ہے محبت جیڑھا یک طرف کریندے۔ مہربانی سئیں۔ بہت اچھے اسد، بہت اچھے۔ ݙو شعر ٻہہ کے۔ اے کبوتر، ایہو تاں ݙس میکوں۔ اے کبوتر، ایہو تاں ݙس میکوں، خط پڑھ کے میݙے او روندے کیا؟ واہ واہ۔ اے کبوتر، ایہو تاں ݙس میکوں، خط پڑھ کے میݙے او روندے کیا؟ اللہ آہدن جو ہر دے نال ہوندے، واہ۔ اللہ ظالم دے نال ہوندے کیا؟ بہت اچھے، واہ واہ واہ۔ مہربانی سئیں۔ واہ واہ واہ۔ ہک ݙوہڑا۔ اوندے شہر اچ نخرے کیا نخرے، اوندے شہر دی دھوڑ وی کھاندا ہاں، تہوں بھاندا ہاں۔ بہت اچھے۔ مائیک نیڑے کرو ذرا، آواز۔ اوندے شہر اچ نخرے کیا نخرے، اوندے شہر دی دھوڑ وی کھاندا ہاں، تہوں بھاندا ہاں۔ بھاویں ٹھیک ہووے یا غلط ہووے، اوندی ہر ہک ڳالھ کوں ساندا ہاں، تہوں بھاندا ہاں۔ بہت اچھے۔ ٻئے نال اسد اوندے ٻاہندے ہن، میں پیریں وچ ونڄ ٻاہندا ہاں، تہوں بھاندا ہاں۔ میں پاڳل اتلا پندھ کر کے اوندے پیر چمݨ جو آندا ہاں، تہوں بھاندا ہاں۔ بہت اچھے۔ آخر تے ہک نظم، عنوان مہندی۔ جیڑھا جیندی خواہش رکھدا اے، اوندی قسمت وچ او نئیں آندا۔ جیکوں لوڑ نئیں ہوندی جیں شے دی، اوندی قسمت وچ او آ ویندے۔ توں خوش قسمت ہیں اے مہندی، تیکوں نازک ہتھ لویندے رہے۔ تیں رقص کیتا ہے انگلیں تے، توں رچدی رہی ہیں ہتھاں تے۔ بہت اچھے، واہ واہ۔ توں رچدی رہی ہیں ہتھاں تے، تیں بوسے گھدن تلیاں دے۔ واہ واہ۔ مہربانی مرشد۔ واہ اسد واہ۔ تیں رقص کیتا ہے انگلیں تے۔ واہ واہ واہ۔ مہربانی سائیں۔ جیڑھا جیندی خواہش رکھدا ہے، اوندی قسمت وچ او نئیں آندا۔ واہ۔ جیکوں لوڑ نئیں ہوندی جیں شے دی، اوندی قسمت وچ او آ ویندے۔ توں خوش قسمت ہیں اے مہندی، تیکوں نازک ہتھ لویندے رہے۔ تیں رقص کیتا ہے انگلیں تے، توں رچدی رہی ہیں ہتھاں تے۔ تیں بوسے گھدن تلیاں دے، واہ واہ۔ ٻیا ایں توں ودھ توں کیا منگدیں؟ ٻیا ایں توں ودھ تیکوں کیا ہووے؟ اوندے ہتھ نصیب تیکوں تھی ڳئے ہن، جیندے پیر نصیب نی تھئے میکوں، جیندے پیر نصیب نی تھئے میکوں۔ بہت۔